الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات پڑھو بابا زبر اللہ درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے، مل کے صلوات پڑھو خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو اکھا بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو میرے موالی بیٹھو حیدر اقرار دے مل کے نام امیر دی گونجو اے حیدری مہربانی ہاں شریفہ سب تو پہلے تو میری دعا دے کہ مولا کائنات تن کل دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رکھے ساری اس نازک دور دیا مجلساں خلاق عالم حقیقی بادشاہی عبادت شمار کرے شوہر شمار نہ کرے اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے مریم حسین حسین کریں دے اٹھی بھی اے علی علی کریں دے دامن پنجہ تے باہرہ دو وے حد سسم نہگارہ دا ہو وے خدا تعالیٰ بانی امیل اس خان صاحبان دے پوری بھی چھئی مولا منظور تے مقبول فرما رہے انہ لوگا دے رزق چھ مولا کائنات برکت پا رہے انہ دے خرچ خرجات نظر نیاز دربار زہرات مولا منظور تے مقبول فرما رہے انہ دے جتنے بھی مرحومین ان مولا نانو کروٹ کروٹ جنت نصیب فرما رہے مولا نانو دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما رہے مولا نانو دے قبرہ منور فرما رہے دوسرا جتنے یہ بیٹھے اس دربار عالیت مولا توڑا ٹوڑایا منظور تے مقبول فرما رہے ان درود بھیجو آل محمد دی ذات اللہم صلی اللہ ہے اجازت میں پڑھائی شروع کرنا اگر پچھلے اگے تھے شریف لایا ہو تو تھوڑی مہربانی ہو سی امام حسین تنو رنگ لاوے مولا تنو وسطیں رکھے تو سائیں اگا گا ہوا ہو تو بڑی گل ہے آونجو جیو تیری زندگی دراز ہوئے مولا تنو بڑے رنگ لاوے سرکا پاکنو دا امام زمانہ تو انہوں اپنے حفظ و امانت رکھے ان دامن وقت اچھ گنجائش نہیں کیونکہ میں کوئی لمبی چوڑی ذاکری پیش کرے اللہ حیاتی کرے یہ جڑے پڑھ گئے میرے بیٹے آئیں جوان ذاکر جناب چڑھ دے سورج مدیر یہ نترزہ پڑھ گئے میں دہ سال نہیں یاد ہوں گا اللہ تو انہوں رنگ لاوے کون اگر اجازت دے ہو تو ایک شیر پڑا کسی دے لا نہیں تو جناب محمد صاحب سنا سنا بزرگا دے نری دی مدہد گیت گاما تیرا زی رب الوہاب ہوئے تیرے بول سکو بلے آئے تیرے نہ بول سکو سیرا لائے علی دی علی آئے انہوں نے رنی ماریا حیداری علی دی مدہد گیت گاما تیرا زی رب الوہاب ہوئے علی دا بڑھ کے نہ کہنا بڑھنا کہ تنگ کیوں شیخ شاب ہوئے وہ فرمیدو دین علی دا بڑھ کے گزار بندہ سواب بومبے حساب ہوئے قبر دی مٹی حیاء کرے سی جے بے شوابو تو آب توڑی حیاتی ہوئے بھائی کیا بات ہے توڑی
ਤੁਹਾਨੂੰ ਵਾਜ਼ੀ ਰੰਗ ਲਾਵੇ। ਮਿਲ ਕੇ ਨਾਲ ਮਾਰੋ ਹੈਦਰੀ ਬਹੁ ਜੀ, ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਸ਼ਾਲ ਕੁਝ ਹੀ ਨਾ ਹੋਵੇ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਜੀ, ਇਹ ਸਾਦਾ ਜਿਹਾ ਪੁਰਾਣਾ ਜਿਹਾ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਦੋ ਤਿੰਨ ਜੁਮਲੇ ਮਸਾਹਿਬ ਦੇ ਕਿ ਮੇਰੀ ਮਜਲਸ ਮੁਕੰਮਲ ਹੋ ਜਾਵੇ। ਬਹੁ ਜੀ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਬੜੇ ਰੰਗ ਲਾਵੇ ਸੱਚਾ ਪਾਕਾਂ ਦਾ, ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੇ ਹਿਫਜ਼ੋ ਅਮਾਨ ਚ ਰੱਖਿਆ। ਉਹ ਇੱਕ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਅਲੀ ਖਾਨ ਸਾਹਿਬ ਤੋਂ, ਛੋਰਾ ਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਕੋਈ ਹੋਰ ਪੜ ਦਰੂਦ ਭੇਜੋ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਚਲਾਉਣਾ। ਦਰੂਦ ਇੱਕ ਐਸੀ ਇਬਾਦਤ ਹੈ ਜਿਸ ਵਿੱਚ ਖੁਦ ਖੁਦਾ ਸ਼ਰੀਕ ਮਿਲ ਕੇ ਸਲਾਵਾਤ ਕਰੋ। ਮਿਲ ਕੇ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੇ ਹਿਫਜ਼ੋ ਅਮਾਨ ਚ ਰੱਖੇ। ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਦੁੱਖ ਤਕਲੀਫ ਨਾ ਦੇਵੇ। ਮੁਸਾਫਰ ਆਏ ਸ਼ਾਮ ਦਾ ਸਦਕਾ, ਮੈਂ ਤਾਂ ਹਾਜ਼ਰੀ ਦੁਆ ਵਾਸਤੇ ਹੋਣਾ, ਵਰਨਾ ਸਭ ਜ਼ਾਕਿਰ ਮੇਰੇ ਤੋਂ ਕਈ ਦਰਜੇ ਅੱਛੇ ਔਰ ਬਿਹਤਰ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ। ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਐ ਸ਼ਮਜ ਕਮਰ ਨਜੋ ਮਤ ਜੱਲਾ ਅਲੀ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਮੂੰਹ ਬੋਲਣਾ ਹੈ ਮੈਂ ਬੰਦੇ ਦੇ ਹੱਥੀ ਪਏ ਹੋਇਨਾ ਹੈ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਮਤ ਜੱਲਾ ਅਲੀ ਕਹੇ ਕਮਰ ਨਜੋ ਮਤ ਜੱਲਾ ਅਲੀ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਜਵਾਨੀਆਂ ਸਲਾਮਤ ਰਹੇ ਅਲੀ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਯਾਤਰੀ ਹੋਵੇ ਚਾਹ ਕੇ ਸੰਗਤ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਮਤ ਜੱਲਾ ਅਲੀ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਮਤ ਜੱਲਾ ਅਲੀ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਤੂੰ ਹਾਂ ਛੋੜ ਦੇ ਬੋਲੋ ਵੀ ਅਲੀ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਮਤ ਜੱਲਾ ਅਲੀ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਮਤ ਜੱਲਾ ਅਲੀ ਕਹੇ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਸ਼ਮਸ ਕਮਰ ਨਜੋ ਮਤ ਜੱਲਾ ਅਲੀ ਕਹੇ ਮੌਲਾ ਤੁਮ ਯਾ ਅਲੀ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਮੇਰਾ ਅੱਜ ਦੀ ਰਾਤ। ਅਫਜ਼ਲ ਖਾਨ ਜੀ ਬੁਰਾਕ ਲੈ ਕੇ ਆਇਆ ਸਰਦਾਰ ਮਲੈਕਾ ਇਲੇ ਦਾ ਹੁਜਰਾ ਨੂਰੀ ਪਲੰਗ ਨਬੂਵਤ ਆਰਾਮ ਵਿੱਚ
ਰਿਸਾਲਾ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਚੁੰਮੀਆਂ ਨਬੂਵਤ ਨੂੰ ਠੰਡਕ ਮਹਿਸੂਸ ਹੋਈ ਰਿਸਾਲਤ ਦੀ ਅੱਖ ਖੁੱਲੀ ਸਰਦਾਰ ਮਲਿਕ ਤੇ ਹਸਨੈਨ ਦੇ ਨਾਂ ਨੇ ਬਤੂਲ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਦੀਦ ਪਈ ਭਾਈ ਕੀ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਫਰਮਾਨ ਜਿਬਰਾਈਲ ਆਕਾ ਜਿਬਰਾਈਲ ਕਿਵੇਂ ਆਇਆ ਮੌਲੋਸ ਭੇਜੇ ਅੱਲਾਹ ਉਹਦੇ ਹੁਕਮ ਤੋਂ ਬਗੈਰ ਮੇਰਾ ਪਰ ਇੱਕ ਇੰਚ ਨਹੀਂ ਹਲ ਸਕਦਾ ਉਸ ਕਰੀਮ ਭੇਜੇ ਤੈ ਕਰੀਮ ਦੇਰ ਉਹ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਅਰਸ਼ ਪਿਆ ਅਰਸ਼ ਮੁਅੱਲਾ ਕਰ ਜਾ ਅਰਸ਼ ਪਿਆ ਅਰਸ਼ ਮੁਅੱਲਾ ਕਰ ਜਾ ਸਰਵਰ ਕੈਨਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਉਂ ਜਿਬਰਾਈਲ ਮੈਂ ਜਾਣਾ ਤੇ ਮੋਲ ਲਾਉਣਾ ਪਹਿਲੇ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਆਖਿਸ ਮੌਲਾ ਤੈਨੂੰ ਉਹ ਸਮਝੇ ਉਹਨੂੰ ਤੂੰ ਸਮਝੇ ਮੇਰੀ ਸਮਝ ਤੂੰ ਉਹ ਹੀ ਬਹਿਰੇ ਤੂੰ ਹੀ ਬਹਿਰੇ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਏ ਮੈਂ ਤੱਕ ਮੁਲਾਜ਼ਮਾਂ ਡਾਕੀਆਂ ਮੈਨੂੰ ਆਖਿਰ ਸਮਝ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਲਾਇਆ ਸਰਵਰ ਕੈਨਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਤੇ ਜਾਣਾ ਹੈ ਮੌਲਾ ਬੁਰਾਕ ਜਾਣਦੇ ਹੋ ਨਾ ਬੁਰਾਕ ਬਰਕ ਬਿਜਲੀ ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਗੱਠੀਆਂ ਬਿਜਲੀਆਂ ਬੁਰਾ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਉੱਠੇ ਨਾਲਾਇਨ ਪਾਈ ਬੁਰਾ ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਕੇ ਅਰਸ਼ ਆਜ਼ਮ ਤੇ ਚਲੇ ਗਏ ਪਰਦਾ ਵਾਦਤ ਦੇ ਕੋਲ ਮੁਹੰਮਦ ਪਹੁੰਚੇ ਅੰਦਰੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਉਦਨੋਂ ਮਿੰਨੀ ਉਦਨੋਂ ਮਿੰਨੀ ਹੋਰ ਕਰੀਬਾ ਹੋਰ ਕਰੀਬਾ ਬਾਉ ਹੋਰ ਕਰੀਬਾ ਹਾਏ ਜਿਹੜੇ ਅਲੀ ਵਾਲੇ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਵੇਖਿਆ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਮੁਹੰਮਦ ਕਰੀਬ ਗਏ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰ ਹੱਥ ਬਹਿਰ ਆਇਆ ਹੱਥ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਨੇ ਡਿੱਠਾ ਹੱਥ ਇਹਨਾਂ ਦਾ ਜ਼ਹਿਨ ਤੱਕੀ ਮੇਰੇ ਪਾਸ ਹੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੈ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਇਹ ਹੱਥ ਇਹ ਹੱਥ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਹਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਇਆ ਕੂੰ ਇਹ ਹੱਥ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਪੈਂਟਾ ਲਿਆ ਅੱਗੋਂ ਇਹ ਹੱਥ ਛੋੜ ਉੱਤੇ ਆਇਆ ਇੱਥੇ ਆਇਆ ਪਹਿਲੇ ਇਹ ਹੱਥ ਮੁਹੰਮਦ ਹੈਰਾਨ ਜੇ ਜ਼ਾਤ ਸਦੀ ਆਈ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਉਸ ਤੇ ਮੁਖਾਤਬ ਹੋਏ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ ਹੈਰਾਨ ਕਰ ਦਿਆ ਮੁਝੇ ਤੂੰ ਆਬਾਦ ਰਹੋ ਜਿਹੜੇ ਰੋਣ ਆਏ ਹੋ ਕਿ ਆਪਣੇ ਵਤਨ ਤੇ ਬਾਇਕ ਕੇ ਬੇਵਤਨਾਂ ਨੂੰ ਰੋ ਮੈਂ ਹਾਏ ਕਰ ਛੁੜਿਆ ਚਿੱਟੀਦਾਰੀ ਵਾਲੇ ਹਰ ਰੱਖ ਹੁਸੈਨ ਨੂੰ ਨਹੀਂ ਰੋ ਸਕਦੀ ਹਜਾਲੀ ਰੱਖ ਲਾਉਂਦੀ ਹੈ ਬੇਹਜਾ ਨੂੰ ਕਿਹਾ ਪਤਾ ਜੋ ਅਲੀ ਦੀ ਦੀ ਕਿ ਮੈਂ ਰੋਟੀ ਨਹੀਂ ਰਹੀ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਹੈ ਕਰਨ ਲਾ ਜੀਓ ਪੈ ਅੱਜ ਸੈਦਾਂ ਦਾ ਮੁਬਾਰਕ ਅਸੀਂ ਹੋਇਆ ਤੇਰਾ ਨੌਕਰ ਆ ਅੱਜ ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੁਰਿਆ ਹੈ ਕਰ ਤੁਰਿਆ ਹੈ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਤੇਰਾ ਨੌਕਰ ਆ ਅੱਛੇਵਾਂ ਇਮਾਮ ਯਤੀਮ ਹੋਇਆ ਬਹੁ ਜੀਓ ਅੱਜ ਸਜਾਦ ਦੀ ਪੱਗ ਦਾ ਮਾਲਿਕ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੁਰਿਆ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਬਾਈ ਹਰ ਅੱਖ ਛੰਜ ਆ ਗਈ ਹੈ ਤੁਸੀਂ ਬਹੁ ਜੀਓ ਹਾਏ ਸਰਕਾਰ ਦਾ ਨਾਮ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ
57 ہجری جمعہ دے روز محلہ بنی ہاشم تیری زندگی ہوئے ہائے کرن والا تیرے غریباں دے ہم نے چھائی کیتی تائی نا فاطمہ بنت حسن دی جھولی اللہ نے سجاد نو سفراں دا سنگتی پتر عطا کیتا جڑے سمجھدار بیٹھے تھکے بیٹھے تیری حیاتی ہوئے میں تیرا نوکر ہاں اللہ نے مسافر نو مسافر پتر عطا کیتا زندگی ہوئی ہے کرن والا پردیسی نو پردیسی پتر عطا کیتا بڑی زندگی ہوئی کریم کربلا ہے مسجد نبوی وچ خان صاحب بلکہ زن جو بار گئی ہے حسین مبارک ہو بھی اللہ پتر نو پتر عطا کیتے جڑے جاگتے بیٹھے ہو حسین اٹھن گھر چاہن نو دی جھولی چو باقر نو چایا شریف پتراں دا منہ چومدن حسین نے پتر دی حدیثیں چومی واہ بھائی واہ زیادہ بڑے سمجھدار بندے بیٹھے ہو میرا نوکر آ میرے مولا انہوں نے سلے رات دے مطابق تیرا نوکر آ محمد باقر دی ماں پوچھیا مولا پتراں دے منہ چومیں دن اس ہتھاں دی گسلیاں چومیں رو کے دن گسلیاں اس گل چومیں نلائک دکاندار دے نلائک زیور انہاں ہتھاں چاموں ہاتھ بہت نفیس ہیں بڑی حیاتی ہو گئے مولا تو ان بڑے رنگ لاوے میری دعا انہیں ادھرات دے ملے تیرا نوکرا ہاتھ نہیں جوڑنے امام محمد باقر دی چار سال پرورش کریم کربلا خود کی تھی کہیں کہیں لے سجاد چاہ باندھائی پتر دا منہ چومیا آکھے آگے میرا سفراں دا سنگتی بچڑا بڑی کوکا منظور ہوں میں نوکر جی نوکر جدا حسین وطن چھوڑے آئے باقر دی عمر آئی چار سال چھ مہینے شاباش تیری حیاتی ہوئے پھوپھی دے بدریے دا منہ پہ آ رہی جناب سکینہ دا اور تیری حیاتی ہوئے امام محمد باقر علیہ السلام دا پورے سفر وچ کلے بنا تیری زندگی دراز تیرے بچیاں دی حیاتی ہوئے اللہ جانتا ہے آئے کربلا ست ملا پانی بند ہویا تیری حیاتی ہوئے نت میں دیا ہی باقر در سکینہ آکھے آب آکھے آکھے تکی دوں پانی منگا ہوں کیڑے دردہ لے بندے آئے بیٹھے ہو آخری مکلان یار تو سا نیڑے بجنا ہے زینب شام بجنا ہے پڑی نوکرہ نوکرہ انشاءاللہ کسی بس دے رہا ہوں میں جو توڑا خادمہ جی نوکرہ موقع دے گوائن سکینہ تے باقر مظلوم دی شہادت تیری زندگی دراز ہوئے اللہ جانتا ہے آئی شام غریباں دی رات باقر ڈٹھا بابے نو آئی غش تاری سجاد بجدا آیا استقلال دی خالق سنگ آزادی کو ڈاڈی اگ لگ گئی ڈاڈی کوئی میرے بابے نو چاہے واہ بھائی واہ تو سدا جوڑا ہے واقعی خاندانی آزادار ہو جی نوکر نوکرا تیری حیاتی ہوے میں جو نوکر ہاں تیری زندگی دراز ہوئے اللہ جانتا ہے کربلا دی شیر دل خاتم بلدی آگ گئی داخل ہوئی تیری زندگی دراز ہوئے سجاد نو کنڈ دے چایا کیڑے درد والے بندے بیٹھے ہو باہر لایا ہی سجاد نو مٹی تے لٹایا مقتل در پائی ودا کیا دیا حسین تو اکبر چایا میں سجاد چاہی ودیا یار کیڑے درد والے بندے آئے بیٹھے ہو میں تاکہ بڑے تھک گئے تہاڈی ہے نوکرا تیری کوکا منظور ہو میں رات گزری یاری دی صبح دن چڑھیا مسلمان آئے اجر رسالت لائے کے
ہے تو کرو جا اللہ جانتا ہے سجاد نو آ کے یتیمی دی پگ بنائی ہے ملتان والے پگ اتنی بھاری آئی کچھ بچی محمد باقر نو غلامے دیتے واہ بھائی واہ تھوڑی حیاتی ہوگی میں جی تھوڑے ٹاپ کر رہا ہر آنکھ چھن جا گئی ہے ویکھ رہے ہیں ہر بندہ رو رہا ہے تیری زندگی دراز ہوئے شریف فضادار بیٹھے ہو ایک ہاتھ کڑی اچ گئے پیو اٹھی ویا پتر نو آپ پیو اٹھی ہونا پہ رہا گا کہنے درد والے بندے بیٹھے ہو تھوڑی زندگی دراز ہوئے انہا جوانہ تو ڈردہ پہ برداشت کی میں کرے سن کوفہ شام وقت ایسا ہے ساری گلنا کرنی ہے شروع کر دیں وہاں صبح ہو جائے بڑی حیاتی ہوئے زندان ملے آجے دی چھت کا ہی نہیں تو صحیح ہے کرے میرے بیٹا پیو پتر کو میں نہ آگا اللہ جاندہ سجاد بہ کے اپنا نقصان گنے باقر میرا اکبر مارے آ گیا میرا قاسم مارے آ گیا میں تیرا نوکر کیوں باقر میرا چاچا غازی مارے آ گیا میں جو تو اڑا خادمہ بہ کے نقصان گنے آ باقر سہارا دے گیا تو انہوں روندہ ویک کے گل یاد آ گئی ہے چاچی آگا اس نے انشاوری کر دے ہیں جب کھا رہا فرمین دے ہیں زندان دے بوہے تے باندے ہیں نا پیو پتر ایک دن ایک ضعیف عورت آئی ہے دوہاں پیو پتران در بیٹھا سا کٹھے بیٹھے ایک ہاتھ کڑیے چکائے دے گا اپنے آپ پہ سوچ کے دیئے دین پیو پتر پیاری بہن میں نے ہائے ہائے اجرے سمجھتا آتا سا اللہ تیری حیات کیوں بھی بولا تیرنا جلا پہ تو بانی مجلہ سے آئی زینب تو آنی مہمان ہے باقی دی مکان جلنے رائی بیٹھیوں سے یہ لیدی دی نوکرہ میں جو توڑا نوکرہ اللہ جاندہ ہے غیرت مندوں ایک دن آئیے دوسرے دن آئیے پھر تیسرے دن آئیے باقی در بھی دیئے سجاد در بھی دیئے بات بات میں دی عبدال خان اللہ تیرے بچے اندھی حیاتی کرے جدا چوتھے دن اے آندھی پہی آئی باقر پیو دی آباد دامن چھکی بابا بابا او میرا غریب بابا او میرا مظلوم بابا او مٹیاں دے رولانا اللہ بابا بابا چوتھا دن نے اے جیڑی ضعیف عورت نہ آندی ہے بابا خصوصاً میں دروے دیئے وے کی حق میں اللہ جانتا ہے وہ قریب آئیے سجاد صدے ہے ضعیفہ جی کہہ دی چوتھا دن ہو گیا تو آنی ہے وے کی حق میں نہیں کے گھر لے آدھی کہہ دی میں دس سے جیڑا چھوٹا کہہ دیئے کہ تیرا کے لگ دا ہے شاباس سجاد دا ٹھٹا سار نکل گیا رو کہہ دینے میرا پتر تیری حیاتی ہوئے ریٹھس نہ فقیری رنگ تے باقر نو رولے ہویا مٹیاں دے ادھی کیوں کہہ دی پتر وچینا شاہ باہ بڑی منظوری علی مجلس سے یار اس سے لے میرا دل منے دا کوئی پاپ رو مجلس دے وچ موجود ہے نوکھا رہا کیوں کہہ دی یہ پتر ویچے نہیں اللہ جانتا ہے سجاد یا کھانا ہی کئی سامان دے بدل باقی پہ ادھر وے کیا دے بابا میں وے چھو اور تیرے گا کو کمر لور ہوئے وہ کیا دے کیوں سجاد باقی مٹیاں تے سم کے تنگ ہو گئے ہیں رو کیا دا بابا نہیں میں نے ویچا جڑے پیسے مل سنی نا وہ پھوپیاں دیا چادر اللہ ہے واہ بھائی واہ ایسا بڑی نوکرہ پڑا خادمہ آ میرے مولا انہوں نے رون دا وے کیسے لے تو اڈی زندگی دراز ہوئے ہاں رو کیا دن ضعیفہ تو جو اس بچے نو خرید کر سے کے کرے سے ادھی میں گھر لائے سے نوے سان دوے سان یہ دیئے چوٹیاں چکنگی پھر
سونے کپڑے پوے سے فرمندے تے وقت کے کرے سے ابھی کہدی تے نہیں پتا میرے مرشد نے مدینے آ گئے میرے مرشد نا ہے حسین تیری حیاتی ہوے آ میرے مولا انہاں نوں قران دا وے حسین دا وڈا پوتر زین العابدین میں سنیا ہے اللہ اس نوں پوتر عطا کیتا ہے جس دا نام ہے محمد باقر اے لائے وے سمدین نے باقر دی خدمت وچ پیش کرے سا سجاد دی ڈھا نکل گئی ہے فرمیندے نے مینوں پہچان میں سجاد ہاں اے باقر ہے شاباش تہاڈی حیاتی دے نوکراں تیری زندگی دا راز ہوے شریف ازادار بیٹھے ہو ایک سال دی قید واپس آئے شریف ازادار بیٹھے ہو دوئی ویری وقت سجاد تے باقر شام آئے جدا علی دی دھی بطریہ نو یتیم کر کے بھگ گئی شریف ازادار بیٹھے ہو وقت ہٹے وقت سجاد رت رو گئی باقر آخیا بابا رت نہ رو رکھ ہے تو کر چھوڑو پچھلے تھوڑی ہری ہاتھی ہوئے مطلب تیرے پاس نال بیمار آیا نہ بیٹھو ہوئے بچڑے دی مقام جلن واسطے باقر جوانی چڑھیا ایک دن افضل خان سجاد دی ڈھا نکل گئی باقر باقر جی بابا میرا دل لادا ہی میں تینوں سہرا پاواں باقر رو کے دا بابا کربلا لے سہرے بھول گئے بابا تھوڑی حیات کی تھوڑی یار جوانیاں سلامت رہن درد چڑھوں دے بیٹھے ہو اللہ جاندا شریف ازادار بیٹھے ہو باقر دی شادی کیتی امام زین العابدین علیہ السلام تیری حیاتی ہو بڑے شریف لوگ بیٹھے ہو فروا بن قاسم بن محمد بن ابی بکر شادی ہوئی اللہ نے پہلا پتر عطا کیتا جعفر صادق علیہ السلام دو ابراہیم تریا علی چوتھے دن جعفر ایک دھی اس نام نال سیدن وڈا پیار ہے دھی دا نام زینب رکھے اس حیاتی کیڑے درداں دے بندے ہے بیٹھے میں تیرا نوکر ہاں اللہ جاندا ہے سجاد دنیا تو ٹر گئے دی نال پیار آئی امام محمد باقر علیہ السلام نو سینے تے سمدی آئی باقر رویا ہے کرن علیہ حیاتی ہوئی باقر آکھے میری دی میرے سینے دی ہیلک نہ ہو ہائے میری دی میری پھپھی آئی جڑی پیو دے سینے تے سمن دی آدی آئی وقت پیو دا سینا گلیندی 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 شام مائی ستی واہ بھائی واہ تھوڑی ہے نوکر آپ نوکر ہے تھوڑی زندگی دراز ہو یار کیڑے چنگے پلک دے ہو غریب بنو رو دے چلا اپنے بند وچ کدی نہ رو جی نوکر ہے میرا بیٹا تیری زندگی دراز ہوئے اللہ جانتا ہے شریف ازادار بیٹھے ہو شام مائی موئی ہائے شام بن عبد الملک بن مروان اس نو وزیرہ مشیرہ آکھیا یہ گلہ کرنیا اوکھیاں ہر بندہ یہ گلہ نہیں کر سکتا تیری حیاتی ہوئے وزیرہ مشیرہ آکھیا جڑائی سجاد دا بڑا پتر ہے نا باقر علی زین العابدین دی پگ دا مالک وہ تبلیغ اسلامی کر رہے دادے دی آزاد آری دا پرچار ہی کر رہے وہ شام نے ایک دستہ فوج دا بھیج دیتا مدینے بنیو میں در ویکھ یار کتے پیا ویکھنا امام محمد بن چور سمجھی کھلا امام محمد باقر نو قید کر کے لایا یہ دستہ فوج دا خان جی تیری حیاتی ہوئے مادی عباس خان آیا مدینے دکل باب کیتا صادق آل محمد بیت تشریف لایا انہا پوچھے باقر انہوں روم کیتے صادق آل محمد فرمائے دے نانے دی روزہ دے کیا بات ہے تواڈی ان شاء اللہ تم آباد رہیں نماز تو فارغ ہوئے فوج آئی انہاں نے آ کے ہتھ کھڑیاں پڑھیاں باقر فرمائے دے میں کیڑے جرم وچ پانجو نے
ਅਦਨ ਤੇਰਾ ਉਹ ਜੁਰਮ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਬਾਬੇ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਦਾ ਜੁਰਮ ਹੈ। ਸ਼ਾਬਾਸ਼ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਏ ਹੈ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋ। ਫਰਮਾਇਦੇ ਨੇ ਇਤਨੀ ਮੌਲਤ ਦੇ ਹੋ ਮੈਂ ਗੱਲ ਧੀਏ ਨੂੰ ਮਿਲਣੀ, ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਮਿਲਣੀ। ਸਾਦਕ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਪਿਓ ਦੇ ਹੱਥ ਖੜੀਆਂ ਤੇ। ਅਦਨ ਬਾਬਾ ਕਿਉਂ ਪਵਾਈਆਂ? ਫਰਮਾਇਦੇ ਨੇ ਸਾਡਾ ਜੁਰਮ ਹੈ ਜੋ ਅਸਾਂ ਸਹੀਆ ਦਾ ਹੈ। ਤੁਸੀਂ ਮੈਂ ਤੇ ਵੇਖੋ ਤੇ ਕਿਤੇ ਪਵੇਦੇ ਹੋ ਸਹੀਆ ਦਾ ਹੈ। ਬਾਬਾ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਦੇ ਲਾਏ ਵੇ ਸਨ ਕੈਦ ਕਰਕੇ? ਸਰਕਾਰ ਨੂੰ ਪੁੱਛਿਆ, ਫੌਜੀ ਆਖਿਆ ਦਮਿਸ਼ਕ। ਸਾਦਕ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾਇਦੇ ਬਾਬਾ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜੇ ਰਾਹ ਤੋਂ ਲਾਏ ਵੇ ਸਨ? ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਮੇਰੀ ਦੁਆ ਇਸ ਵੇਲੇ। ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਦੁੱਖ ਤਕਲੀਫ ਨਾ ਦੇਵੇ। ਮੁਸਾਫਰ ਸ਼ਾਮ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ। ਦੋਵੇਂ ਪਿਓ ਪੁੱਤਰ ਇਹਨਾਂ ਫੌਜੀਆਂ ਦੇ ਨਾਲ ਟੁਰ ਪਏ। ਤੇਰੀਆਂ ਕੂਕਾਂ ਮਨਜ਼ੂਰ ਹੋਵੇ। ਸਫ਼ਰ ਤੈਅ ਕਰਦੇ ਕਰਦੇ ਪਹੁੰਚੇ ਰਾਹ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਕਰਬਲਾ। ਬਾਕਰ ਦੀ ਠਾਹ ਨਿਕਲ ਗਈ। ਸਾਦਕ ਆਖਿਆ ਬਾਬਾ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੋ? ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਬਾਕਰ ਆਦੇ ਮੇਰਾ ਲਾਲ ਇਹ ਕਰਬਲਾ ਗਿਆ। ਆਓ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਦਾਦੇ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਰੀਏ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਮੈਂ ਤੇਰਾ ਡਾਕਟਰ ਨੌਜਵਾਨਾਂ ਤੂੰ ਡਰਦਾ ਪਿਆ ਬਰਦਾਸ਼ਤ ਕਿਵੇਂ ਕਰੇ ਸਨ? ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਕਰਬਲਾ ਪਹੁੰਚੇ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ। ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਮਿੱਟੀ ਤੇ ਵੱਜ ਗਿਆ। ਸਾਦਕ ਕਹਿੰਦਾ ਬਾਬਾ ਇਹਦਾ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਹੋ? ਫਰਮਾਇਦੇ ਨੇ ਉਹ ਜਾ ਜਿੱਥੋਂ ਮੇਰੇ ਡਾਡੇ ਅਕਬਰ ਚ ਆਇਆ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਯਾਰ, ਇੰਨੇ ਦਰਦ ਵਾਲੇ ਬੰਦੇ। ਨੌਕਰਾ ਨੌਕਰਾ ਤੁਹਾਡਾ ਖਾਦਮ ਆ, ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਸ਼ਰੀਫ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਵਿਖੈਂਦਾ ਰਿਹਾ ਜਾਗਾ, ਇਹ ਉਹ ਜਾ ਹੈ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਡਾਡੇ ਅੰਬਾਸ ਦੇ ਬਾਜ਼ੂ ਹੈ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਇੱਕ ਰਾਤ ਤੇ ਕਰਬਲਾ ਰਹਿ ਫਿਰ ਦਮਿਸ਼ਕ ਰਹਿ। ਹਰ ਗਲੀ ਹਰ ਮੋੜ ਸਾਦਕ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਅਲੈ ਸਲਾਮ ਦਿਖਾਇਆ। ਜਦੋਂ ਆਏ ਨਾ ਦਰਬਾਰ ਬਲੋ ਵੀ ਵੈਣ ਕਰਕੇ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਹੈ। ਇਸ ਲਈ ਤਾਂ ਆਪਣਿਆਂ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਰੋਂਦਾ, ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਆਇਆ ਦਰਬਾਰ ਸੱਜਾਦ ਰੋਂਦਾ, ਜਿਹੜੇ ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ ਸੱਜਾਦ ਦਾ ਵਿਛੜਾ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਖਸ਼ ਕਰ ਗਿਆ। ਸਾਦਕ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਤਲੀਆਂ ਮਲੀਆਂ ਅਫਾਕ ਹੋਇਆ। ਰੋ ਕਹਿ ਦਿਨ ਸਾਦਕ ਜੀ ਬਾਬਾ ਇਹ ਉਹ ਜਾ ਹੈ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਇੱਕ ਪੈਰ ਰੱਖਦੀ ਆ ਤੁਹਾਡਾ ਨੌਕਰ ਆ, ਤੁਹਾਡਾ ਜੋ ਖਾਦਮ ਆ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਗੈਰਤਮੰਦ ਥੋੜੀ ਕੈਦ ਲਿਖੀ ਨੇ। ਕੈਦ ਲਿਖਾ ਕੇ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਕ ਅਲੈਹ ਸਲਾਮ ਵਤਨ ਤੇ ਆਏ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਿਰ ਤਬਲੀਗ ਇਸਲਾਮ ਜਾਰੀ ਕਰ ਦਿੱਤੀ। ਉਹ ਸ਼ਾਮ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਇਸ ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਦਾ ਵਲੀ ਅਹਿਦ ਆਈ ਉਸਨੂੰ ਹੁਕਮ ਜਾਰੀ ਕੀਤਾ ਕਿ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਨੂੰ ਬੁਲਾ ਦਰਬਾਰ 'ਚ, ਇਸ ਨੂੰ ਜ਼ਹਿਰ ਦੇ ਹਾਇਤ ਕਰ ਛੋੜੋ। ਹਾਇਤ ਕੁਝ ਲੱਗਦਾ ਹੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਇੰਨਾ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰ ਨੂੰ ਬੁਲਾਇਆ। ਬਾਕਰ ਉੱਠਿਆ ਵੱਤ ਵੱਤ ਆਪਣੇ ਘਰ ਗੁਰ ਗਏ। ਜਿਹੜੀ ਦਈਆ ਸੁਣ ਜ਼ੈਨਬ ਵੱਤ ਵੱਤ ਉਹਦਾ ਸਰ ਚੁੰਮਦਾ ਦੀ ਨੂੰ ਗੱਲ ਨਾਲ ਲੈਂਦਾ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਦਰਬਾਰ ਚ ਆਏ ਨਾ ਅੰਗੂਰ ਪੇਸ਼ ਕੀਤੇ। ਸੱਯਦ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਅੰਗੂਰਾਂ ਤੇ। ਫਰਮਾਇਆ ਬਿਸਮਿਲਲਾ ਆ ਗਏ ਉਹ ਮੇਰੀ ਜੱਦ ਦਾ ਵਿਰਸਾ। ਸ਼ਾਬਾਸ਼ ਇਹ ਹੱਕ ਹੈ ਰੋਮਨ ਦਾ। ਕਿਵੇਂ ਰੋਂਦੇ ਬੈਠੋ ਬੇਵਸ ਮੂੰਹ ਚ ਨਿਕਲਿਆ ਇੰਨਾ ਲਿਲਾ ਵਾ ਇੰਨਾ ਇਲੈ। ਦੋ ਅੰਗੂਰ ਤੋੜੇ ਤੇਰਾ ਨੌਕਰਾਂ ਦੀਵਾਰਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈਂਦੇ ਹੋਏ ਤੁਹਾਡਾ ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਘਰ ਆਇਆ ਹੈ। ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ। ਇਹ ਦੀ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਹੈ ਬਾਬੇ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ। ਬਾਕਰ ਦੇ ਮੂੰਹ ਚ ਖੂਨ ਆਉਣ ਲੱਗ ਗਿਆ।
آج یہ بابا خیر تا ہے فرمائے دیر میری دی کچھ نہ پوچھ یتیم بھائیوں نے ہائے ہائے نوکرا اللہ جان دے مسند تے آ ستا ہے کئی ویلے سجے وے دے کئی ویلے کھبے وے دے رو رو گیا دے کوئی تا ہوا یاتی نے زہر تا جگر نو کھا گئی تیرا نوکرا کئی ویلے جعفر آندا ہے کئی ویلے میں نوکرا کئی ویلے علی آندا ہے اللہ جاندا ہے ترائے ویری مونچ نکلس ترے کھا گئی جعفر صادق گیا ہے جام پانی دانداس اللہ جاندا ہے یہ منہ نہ لایا ستو جا پڑے پیا ہے صادق دے بابا روندے کیوں فرمائے دے نوں پانی نہ لایا میں مینوں کربلا دی پیاس یاد آ گئی ہے بھو جیو تواڈی حیاتی ہوے میں جو تواڈا نوکر جی بابا نوکر ہاں اللہ جاندا ہے شریف آزادار بیٹھے ہو پتر کول جگر دے ٹکڑے کپی کپی کے باہر پے آندے نا وت وت دھی دا اللہ جاندا ہے سر چمدا ہے تیرا نوکر ہاں سدے دن جعفر ریا کول آیا فرمائے دن میرا لال میری وصیت یاد رکھے میرے ڈاڈے دی آزاداری ضرور کرے ہر پمے ہر سال زیارات تے ونجے میرا لال زل جناز ضرور کڈے ٹھیک ہے بابا میں جو تہاڈا نوکر ہاں میرا لال گئی ونجے میری دھی نوں عید ضرور دےویں واہ بھائی واہ تسا تے جوڑا ہو میں نوکر ہاں جی نوکر ہاں اللہ جاندا ہے خون دی الٹی آئی اس ترائے ویری اٹھیا ہے ترائے ویری جھڑیا ہے مونج نکلیا سا ہائے شام ہائے میری لاڈی زینب میں جو تیرا نوکر ہاں صادق آل محمد فرمائے دن میں پیو دے چہرے تے بیٹھا ہے میں بیٹھا تا انا للہ و انا الیہ حیاتی ہوئی موت ماتم کرن والا جی نوکر ہاں پتر موجود ہیں یہ کیویں برداشت کرے سے پتراں غسل دتا پتراں کفن دتا اللہ جاندا جنازہ چاویں لگے نو وت وت بھائن دے راندے نی اجازت تے چوائیں جنازہ اللہ جاندا چھوٹی جئی بھائن وت وت پیو دے چہرے تے جھڑدی اے کئی ویلے اللہ جاندا علی ہٹائندا اے کئی ویلے جعفر ہٹائندا اے میری بھائن حوصلہ میری بھائن صبر میں آنا مولا تیری دھی وڈی خوش قسمت ہے تیرے چہرے تے جھڑ دیے بھرا ہٹائیں دین سان وڈے ارمان ان سکینہ دے شام غریب دی رات پیو دے جنازے تے آئیے شمر بے غیرت دی نظر پئیے دے ہاتھ چکائی شایا آئی آدھا پیو دی لاش نو ہاتھ کیوں لائے آئی نکے نیتے آپ جوڑ گیا دیے میں نو معاف جگا ہاتھ لا نوکرا مینو معاف جگا مینو معاف جگا ختم پڑھائی انہاں دی محبت ڈٹھی ہے حال ہوئے اللہ جنازہ چاہ کے ٹر پے جنت البقیع دھر پورے اتنے تائی آواز آئیے پاوا چھوڑ تو کون ہے میں محمد وعدہ وعدہ یہ میں علی آ گیا حیاتی ہوئی وعدہ وعدہ یہ حسن آ گیا علی خان اتنے تائی آواز آئیے میں کربلا دا غریب آ گیا کربلا دے غریب دا نام آیا آواز آئیے ڈاڈا کوئی ہور شام تہاڈی حیاتی ہو نوکر نوکر حیاتی نے اللہ جاندا ہے کھٹی کھٹائی قبر ملی میت لاہن دا ارادہ کیتا نے آواز آئی آون دے میرے پتر دا میت تو کون ہے میں زین العابدین اللہ جاندا ہے اتنا سجاد رات رن باقر دے کفن دے اللہ جاندا ہے خون آیا ہے باقر کفن تڑپ گیا ہے وے کیا دے بابا ہن ترت نہ رو
ਕਿਹੜੇ ਮਾਤਮੀ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਅੱਲਾ ਜਾਨ ਮੈਂ ਤੇਰਾ ਨੌਕਰ ਹਾਂ ਜੀ ਨੌਕਰ ਹਾਂ ਸੱਜਾ ਤੜਪ ਗਈ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਈ ਨਹੀਂ ਰਾਤ ਰੁਕਦੀ ਮੈਂ ਦੀ ਅੱਖੀਆਂ ਤੂੰ ਮੈਂ ਡਬਾ ਕੇ ਰੱਬ ਤਾਰ ਲਖੀ ਨਾ ਮੈਂ ਕੱਲਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਆਈਏ ਵੋ ਮੇਰੀ ਛੋਟੀ ਬਾਏ ਸਕੀਨਾ ਮੈਂ ਕੱਲਾ ਨਹੀਂ ਮੈਂ ਕੱਲਾ ਨਹੀਂ ਮੈਂ ਕੱਲਾ ਨਹੀਂ ਰੱਲਾ ਬਾਕਰ ਦੇ ਕਫਨ ਦੇ ਬੰਦ ਖੁੱਲ ਗਏ ਹਾਲੇ ਅੱਲਾ ਬਾਕਰਾ ਤਾਂ ਫੁੱਫੀ ਕਿਵੇਂ ਪਈ ਨਿਭਦੀ ਆਈ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਹੌਲੇ ਜਿਹੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਰਾਂਦਾ ਦਰ ਦੇ ਕੰਨਾ ਦਿਨਾ ਆਏ ਜ਼ਖਮਾਂ ਤੂੰ ਮੇਰਾ ਬਾਕਰ ਨੇਕ ਮਿਜ਼ਾਜ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਜਿਵੇਂ ਲੋਗਾਂ ਲੁੱਟੇ ਆਏ ਮੇਰੀ ਬੇਵਾ ਭੈਣ ਦਾ ਜੀ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਜਿਹਨਾਂ ਤੇ ਔਲਾਦਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਉਸ ਆਜ਼ਾਦੀ ਦੀ ਖਾਲੀ ਝੋਲੀ ਦਾ ਸਦਕਾ ਜਿਹੜੀ ਦੀ ਗਲੇ ਝੋਲੀ ਛੰਡ ਕੇ ਉੱਠੀ ਅਧਿਆਵਨ ਬਹਿਣ ਹੁਸੈਨ ਦੀ ਮੇਰਾ ਤੁਸਾਂ ਸਹਿਦਾ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਮੁੱਕ ਗਿਆ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਆਬਾਦ ਤੇ ਸ਼ਾਦ ਰੱਖ ਮਜ਼ਬ ਹੱਕਾਂ ਨੂੰ ਜਲ ਤਰੱਕੀ ਅਤਾ ਫਰਮਾ ਰਬੂਬੀਅਤ ਦਾ ਵਾਸਤੇ ਸਰਕਾਰ ਹੁਜਤ ਜਲ ਜ਼ਹੂਰ ਫਰਮਾ ਬਾਨੀ ਮਜਲਿਸ ਖਾਨ ਸਾਹਿਬਾਨ ਦੀ ਪੂਰੀ ਵਿਛਾਈ ਮਨਜ਼ੂਰ ਤੇ ਮਕਬੂਲ ਫਰਮਾ ਇਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਦੀ ਬਰਕਤ ਪਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਿਨ ਦੁਗਣੀ ਰਾਤ ਚੌਗਣੀ ਤਰੱਕੀ ਅਤਾ ਫਰਮਾ ਇਹਨਾਂ ਦਾ ਖਰਚ ਖਰਾਜਾਤ ਨਜ਼ਰ ਨਿਆਜ਼ ਦਰਬਾਰ ਜ਼ਹਰਾ ਚ ਮਨਜ਼ੂਰ ਤੇ ਮਕਬੂਲ ਫਰਮਾ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਤਨੇ ਵੀ ਮਰਹੂਮੀਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਰਵਟ ਕਰਵਟ ਜੰਨਤ ਨਸੀਬ ਫਰਮਾ ਉਹਨਾਂ ਦੇ ਸਗੀਰਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਮੁਨੱਵਰ ਫਰਮਾ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਜਿਤਨੇ ਹੀ ਮੋਮਿਨੀਆਂ ਮੋਮਨਾਤ ਬਿਮਾਰ ਹਨ ਉਸ ਆਜ਼ਾਦੀ ਦਾ ਸਦਕਾ ਜਿਹੜੀਆਂ ਦੀਆਂ ਹੈ ਸੱਜਾਦ ਇਹ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਹਵਾ ਨਹੀਂ ਗੁਲਦੀ ਸਜਾਦ ਆਖਿਆ ਸਕੀਨਾ ਗੁਲਦੀ ਹੈ ਪਰ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਉਸ ਆਜ਼ਾਦੀ ਦਾ ਸਦਕਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਜਿਤਨੇ ਮੋਮਨੀ ਮੋਮਨਾਤ ਬਿਮਾਰ ਹਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਫਾਏ ਕਾਮਲਾ ਆਜਲਾ ਅਤਾ ਫਰਮਾਓ ਮਰੀਓ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਰੇ ਦੇ ਉੱਠੀ ਵੀ ਏ ਅਲੀ ਅਲੀ ਕਰੇ ਦੇ ਦਾਮਨ ਪੰਜਾਂ ਤੇ ਬਾਹਰਾਂ ਦਾ ਹੋਵੇ ਹੱਥ ਸਾਂ ਗੁਨਹਗਾਰਾਂ ਦਾ ਹੋਵੇ ਰੱਬ ਸੱਲੇ ਆਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਵਾਜਲ ਫਰਜ ਆਲ ਮੁਹੰਮਦ ਤੈਯਬੀਨ ਤਾਹਿਰੀਨ ਅਲ ਮਾਸੂਮੀਨ